نوربن TV، نوربن کار، زنده باد. نوربن منطقه، نوربن TV. بسم الله الرحمن الرحیم. سلطان علی، قوم هزاره. شمو ای کار چی رقم شروع کدین؟ کار از شوق به آمد دیگه، مطلب اول گلدانیا جور موکدم. بس گلدانیا که مطلب گفتم حالی صبر کو، دیگه چیزم جور کنم. بس کم کم دیگه همیتر شتور و از گوڑا و مطلب چیزا مطلب شروع کدم کم کم. بلده ازی که استعمال نی، او اوزار چی رقم، خودون شم جور کدین یا تیار؟ اوزار مطلب امی سوان و ریتی و مطلب امینایه، ریتی دیگه مطلب ریگماله. یک گلندر دریم که مطلب قد شی سلاخ ملاخ مونی پای و دیگه و دیگه و چیزا ره. دیگه اوزار ما ندریم، مشینری ندریم. تمام کار دیسته. خب، ای کدام ایتر خاص چوب استه؟ خاص چوب نیه، مطلب مختلف چوبایه. پای خو تمام چوب زیتونه. دیگه چیز شی که استه، گردن و ایتر چیزای شی مطلب چوب توده. دیگه چوب ارچه استعمال مونم. خب. دیگه بلده پالیش ازی چیز مواد؟ بلده پالیش شی مطلب امی هم پالیشایی که مطلب ترکانا استعمال مونه د الماری و د چیزا. ای شما د کجا اوش کدین؟ اول نه چیز خیلی جور؟ اول نه مطلب چیز امی گلدانیا بود. از او بعد که استه که ما اوش کده بودم درزگیگی خو، مطلب گوڑا و دیگه مختلف شیرا و مطلب چیزا را بیا یک دفعه شروع کنم بھئی، مطلب ایتر فورموله ما نداشتم از پیش خو، مطلب که دماغ ما آمد امو ره جور کدیم بس. خب، بس ای موی ازی ره که استه چیز؟ موی شی موی بوزه. موی بوزه. آن، موی بوزه، پوست بوزه. خب، اور گرفته جور مونی. آن. دیگه یک اگو چیز که شما جور مونین، از تمام د زیاد تایم کدام گرفته که بلده ازو شما زیاد خواری کده؟ زیادتر مطلب امی ریزه چیزا که ما جور مونم ایش بسیار مشکله. کلان چیز آسانه. آن، چرا که پرزه پرزه اینا. خب. دیگه زیادتر امی طاووس زیاد مطلب دوم شی و مطلب ټوپک شی، تاج شی، اینا شی زیاد مطلب پرزه پرزه، دیگه بسیار زیاد ټیم میلگه بسیار. خودون شما موتر چیز کار موکدین د جوانی خو؟ د جوانی خو مستریگری بوم ما موکدم. بنایی. خو. چند سال قد اونجی؟ ای تقریبا 40 سال ما امی کار بنایی ره کدیم. خو. حال دیگه فقط امی شوق خو ره دنبال مونی؟ حال فقط امی شوق دیگه. چون یک لقمه نان مر میلاو موشه، دیگه ضرورت از من نیه که ما مطلب. امیار که جور کدین، اینار سودا هم کدین؟ نه، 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 سودا نکدیم. البته دو فامیلای مو که د اسلام آباد، د کراچی، اینا مطلب برده. د استرالیا هم برده، آن. د استرالیا لا برده. خو، اگر او کس خریدنی باشه بگه؟ خریدنی والا باشه، شوق سودا را ندریم والا. ندریم، باید بیشه. مطلب ما که مردم از ما بعدم یاد موشه، خدا بیامرزه جور موکد. ها دیگه. رفیقا مه مطلب توغ منه، یک چیز منه. عمر شم چنده؟ عمر از ما تقریبا 70 استه. ماشاءالله. پاکستان جور شده ما پیدا شدیم. پیدایش ما د ژوبه. د ژوب. چند دیر د ژوب تیر کدین شما؟ ما تقریبا 12، 13 ساله بودیم که مطلب د ژوب بودیم. تا اونجا، از او علاقه باز بعد د عراق رفتیم. 9 سال تقریبا د عراق مندیم. باز واپس که آمدیم، باز د کویټه بودیم. د ژوب اینجی قوما بود که اونجی قد شمو؟ زیاد بود، تقریبا 40، 50 خانه بود. حال خو نمنده. حال نمنده؟ نه، نه. ډاکټر جمعه اینا تمام د ژوب بود دیگه اینا. خو. آن، ډاکټر نوروز، فدالی اینا، نوروز اینا که مطلب د بیانډر ملازم بود، مطلب چیز بود، ایکسین بود، چیز بود، اینا تمام د ژوب والا بود. د ژوب میشیشت؟ آن، د ژوب میشیشت. حال نمنده؟ نه، نمنده حالی. امام باره امی چیزایه دیگه، بنگشیایه، توریایه، امونا سنبال. دیگه چی می‌خواین که اگو ایتر چیز د ذهن شما استه که ما جور کنم که بسیار سخت است بلده شما؟ اینی ترازو جور کدیم، اینا رو گفتم یگو جج اگر مطلب قوم خیلی باشد، بیدم اینا را. یک دانه پیدا کدم د اسلام آباد و ازره خو هسته، مطلب اینیه که محمد عیسی، اگر نام شی شنیده باشه. فایز محمد عیسی. محمد عیسی. ما گفتم او را یک دانه شی ره بیدم. خو، گیفت بیدی، تحفه بیدی. آن. بسیار خوب. یک دانه کلانه، یک دانه ریزه. خیلی خوب. ای جج را ما می‌خوایم نشان بدیم عدالت خداوند عالم چطور جور کرده، باید اینمی تر عدالت باشی. آره، عادل باشی. عادل باید باشین. فیصله خوب. بالکل. انصاف باشه. خو، از بابت امروزنه جامعه شمو چی موگین که مطلب جامعه از مو کدام طرف رایی، امی طرف کدام؟ والله ما خو همیشه دعای ما همیه که خدا قوم را ترقی بده، جوانای مو را مطلب پیش بیه، جوانای مو را خدا کامیاب کنه، عمر از مو رم بله جوانا، عمر جوانا بله که مطلب یک قوم آینده نسل، آینده مو مطلب نسل نو مو یک برای قوم هم، برای ملک هم، دفاع ملک. از مو خو دیگه تیر، از مو ختم. خو منه ازی کار کس نوسگو شما ایتر شوق نداره که امی چیزا ره اوش کنه، درو مایه طرف امزی مایه نه؟ نوسای ما زیاد برده، مطلب برده، لیکن شوقی جور کده فی الحال اونا می‌خوانه و مطلب چیز منه، ممکنه که یک وقت شوق بیه. خو. آن. آخری از ما وری امی تر آخری وقت شاید شوق بیه که باید جور کنی. اگو کس آمده پیش شما گفته که امی کار ما را یاد بدی؟ نه والله، تا حال را مطلب تر خاص کس قوم خیلیا کویته خبرم نداره، مطلب امی فامیلای خود مو برده دیگه مطلب. خو. این دفعه تقریبا یگو 15 روز پیش هم ترا از استرالیا آمده بود و فامیلای ما بود و یک دو تا شتر برده. کلانا شی ما گفتم اینا گران که برده نمی‌تونم، رسنده خو ما نمی‌تونم دیگه، اگه برده می‌تونی، ها دیگه آزادی، بای هر کدام شی که دست میلی ببر. خو. باز از این شترای ریزه ریزه یک دو سه دانه برد. خو. از این پرنده ها برد. علاوه از دیگه چی کار نداره امی ټیما خودم؟ امی ټیما دیگه چیز کار نداره. خو. امی تیاغ میاغ جور مونم، مطلب هم جنده پاکستان هم نشی چیز. خو. اگو ایتر کار شم که بگین شما بسیار مو خوب جالب کار جور کدین، منه امزی کارای شم، او کدام کار شم گفته می‌تونین؟ والله کار دیگه جالب، ما امی شیر بسیار مطلب چیز مونم که صحیح طریقه بیه و یکی یعنی باراسنگه ره، آهویه. خو. اینا رو مطلب کوشش مونم، شتوره، اینا رو کوشش مونم که مطلب صحیح طریقه بیه. خو. مطلب خیلی چیزا هست، چون که فرموله ما نداره، ما دماغ خود مطلب چیز مونم، هر چی که دماغ ما کار مونه، امو ره مونم ما. خو، شوق خو مونم. دیگه مطلب ایتر نداریم که فوتو بشه یا مطلب از روی توخ کنم جور کنم، ایتر چیزا نیه. خو، از فوتو جور نه؟ نه، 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 نه. هر چیز د ذهن هر چیز که د ذهن ما آمد، د دماغ ما آمد، اون بجور. فوتو ندارم ما. اگر اگو نفر بخوایه که مطلب ما امی کار یاد بگیرم، او شمو کسی؟ اگر بیا، چرا یاد نمیده؟ بالکل یاد میده. خیلی خوب. شوق داشته باشد، بالکل هزار دفعه بید. بسیار خوب. آدم خو نمویه که یک هنری داشت، د خاک نبره، باید که دیگه یاد بگیره. زکات شی بیده. دیگه خو باید استفاده شوه شی. خیلی خوب، عالی، عالی. دیگه امی کمره، امی چیز که جور کدین، مطلب منه امزی کمره اشتین خودون؟ تمام منه امزی کمره. چیزی که برو ورده دیگه شی تمام منه امزیه. خو. اول اینی سیگاردانیا رو جور موکدم، اینا مطلب، اینا ما چوبه. چوبی توده اینا. اینا چوبی توده. اینا چوبی توده. ای از خاص جای کس چوبا ازنا ره میرین شما، از کجا میرین؟ مطلب امی سر خاکی اینا می‌زد خشکارا، مطلب زینا می‌خریدم، مطلب می‌آوردم هم زینا. حالی خو اونجا هم نیه، بعض وقت نظریه ما شد چوب پیدا تنشتم، می‌خرم میرم. چی، بلده چیم ازنا کس چیز استفاده مونید؟ بلده چیم ازنا پوتلیه. امان پوتلی. آن، پوتلی، ریزه ریزه پوتلی، دیگه شی مطلب امی تازبه پلاستیک، شیشه، امی چیزای. امزنا استعمال. دیگه زیادتر کنیکل منه ازینا، امو ایلفی. اینا پرزه پرزه تمام. اینا چسپندوی شی مطلب قد ایلفیه. ایلفی یا گلو چطور استعمال نمونید؟ گلو دیر خشک موشه. خو ایلفی فوراً. آن، فوراً که زدی دیگه گرفت. فقط چوب ری دیگه. گلو بیزار منه دیگه. او د بیشی یک هفته که او خشک شوه دیگه. ها دیگه، اینا، ای بوکون که اینا تمام کنیکله دیگه. که امو وقت زدی امو وقت خشک موشه. اگر ای مطلب بی قدر موټه گلو بشه، د یک ماه هم خشک نموشه. خو. اینی چیزایه. ای تیرکمان هم جور کده نمی؟ ها، این ترکش کمان تازه جور کدم. این چوب شی از کراچی آوردم. از کراچی خاص چوب؟ از کراچی، آن، ای باید نه. خو. آن. مطلب ای که است خوب، امیتر تیرم زده می‌تنی؟ تیر مطلب استعمال نکدیم خود من، تازه می‌خوایم استعمال کنم کم کم. دیگه زیادتر همی تیر کشکمان اگر عام شد، مطلب اگر کامیاب شد، برای قوم مطلب یک استفاده کنه شی، مطلب هر کس که شوق داره. چوب شی باز خود من باز اگر چیز شد، ما مورم چوب شی میرم از کراچی. صرف تازه جای شی پیدا کردیم. از کراچی. است بسیار گران، لیکن جای شی پیدا کردیم، از میرم، اگر قوم مطلب استفاده کنه، بالکل برای شی جور مونم. ایتر لالچ پیسه هم نیه که مطلب ما بگم. شوقیه دیگه، شوق قیمت نداره دیگه. خو د آخر که استه بلده امزی نوجوانا که استه چی پیغام دارین شما؟ بلده نوجوانا یعنی میره ما موگم که بھئی اینایی که تعلیم است، زیر تعلیم، اونایی باید تعلیم بخوایه، باید تعلیم کنه، بالکل عالی تعلیم، مطلب نه که مطلب دکه پاس. دیگه باقی دیگه مطلب که مطلب قوم خوره، کلان خوره، بزرگای خوره احترام کنه، بابا و مادر خوره باید احترام کنه، بعد از او کلان مویه، باید احترام کنی. د امی صورت مو کامیاب موشی انشاءالله، جوانای مو کامیاب موشه انشاءالله. تشکر، زنده باشی. جور باشی جان، جور باشی، خوش باشی. بسیار تشکر از زحمت شما که کدین. نوربن TV، نوربن کار. زنده باد.